فضائل بس اصلا سرچز من دج قرآن انه خداوند عالم اس کا سلموت انا اعطیناک الکوثر پیغمبر فیقلا یران از کوثر شد بس حضرت زهرا سلام الله علیها فیقین اتس مين كنا نتسنارك بعض شوبينو 24 مين ودنا مين ركو يعني دو تزبنا شوبو كمينو يعني حضرت الزهراء كقي خاص مين يتان هر مين لنا يا تشريح تسنارك معنى تسنارك هر معنى كا مثال فاطمة دين فاطمة تشتم قرآن لقسم مشتان فاطمة زربنا تشزرين نديه مين كن جمينو حكمة تو خداوند عالميس حضرت الزهراء يقولا دي مين كتنسان دي مين بوينو حكمة جود فاطمة قسم سوزي كشد كسانو مشد فاطمة تيا تازل بنا فاطمة دي فرس حضرت الزهراء يقولا مين تفهم كي ده نار شتنا حضرت فاطمة ده كوري شيعة كن قصة جفتزيتو وحضرت فاطمة يعني تازل بنا حضرت فاطمة دي فرنسس کی تمام رضائل اخلاقی دون گامی شدنا شاید دو گتاں دولا فاطمة زر بسون جانت الله زهرا زر کوثر زر محدثہ زر يتونين من موتان يا حضرت زهرا سلام الله عليها في هتز فضائل وكرامات تجسنارك نتن الله دياو تسحب کی خداوند عالم استوز حضرت زهرا فضائل توم تبالا انتو آيات تطهير أي معصومين بارا بابستان كسل بمشدي خامس على إبا هر تكتا کی فرد دي آياپو يعني كوي فرد نازل تومين حضرت فاطمة پیغمبر هم أمير المؤمنين إمام حسن إمام حسين دي آياپو دي أي معصومين کا يعني كوي بارا نمو مسؤولنا حضرت فاطمة زهرا سلام الله عليها في أقوي نتنس فضيلة وكرامات تجسناري نتن دجاو تسركي حضرت الزهراء في أقوي فضائل وكرامات وقت کی خداوند عالم اس آدم خلق بس دچ آدم پیاپو خلق بس نا آدم پیاپو بهشت نو داخل بسن دیکھنا آدم پیاپو بهشت نو نا یعنی پیس تامل پی دیس سبب سون دیس سبب پولا قسم سودی کا کسل نو مچت کی آدم پیاپو ده بهشت نو یعنی بعض دو قسم بچین در بنا بعض روایت در کی آدمی پیاپوس دچ خداوند عالمی دی شجرا پیشی دینا مدون جسنا دی شجرا پورا قسم سو تعبیر باشه چپو گندمی کا گندمی من در دل دی سبب کا آدم بهشت نه بهار سو نیسره سی جو این من و دی جویش دینا مدون جسپین نیسومره سی تفسیر بچی در بنا دی آدم من پیاپو بهشت نه بهار لگی سبب بچی در بنا دی حسود پین من دی سبب کن من دی سوم کو بیان باشتن دیگر نگاه دی حدیث به مستند جسناری حضرت زهرا سلام الله علیها في مرتبات بتصام تين تون تا دیگر نگاه فچت کی وقتی کی آدمی کا کچھ دنیا دیگر تا مچنا یعنی بهشت نو آدم هوا فيقو تمام قمل عمر بس آدم السجدة والزرين قمص سجدة بس ملائكة قمص إلا إبليس سجدة ما بسون تكون كمردود سون أنا آدم إحساس سون إحساس سون واحد خداوند عالم إس نيما سبب بتسام سك بالا يتين سو نيما سبب دي سبب بالا خداوند عالم إس نخلق بسنا تمام كمال أنا سجدة تنتظر شوك دي سامباو آدم إزهنا يوم أجينا دي كنا نعتبر لفتح فجأة كي أي معصوميني دي مرتبة بحضرت الزهراء مرتبة بتسام تين سو خداوند عالم إس كنا بيان آدم على آدم يرى تمام كمال سجدة تنمنا يرى مغلول مسلم جاء آدم يقولا خدای جل شانه عظم السلطان شدنا بيان هو زيارة نمی طرف نگاه بس نمی طرف لنگاه بنا آدم تو مسون نمی انو من دغه تو مسون دینو نجتیک سندر بنا حضرت فاطمه زهرا سلام الله علیها يقول